دوستو سيد جمن شاهه جو ملاکڙو ۽ هتان ٻئي پارٽ تي ٿا هلون ملاکڙي جي. هي گهوڙا ٻاڙ شهر ۾ ملاکڙو آ ۽ هاڻ هلون ٿا وڊيو جي ٻئي پارٽ جي طرف. وڊيو کي لائڪ شيئر ڪرڻ بلڪل نه وساريجو. پهلوان غلام نبي شيدي هيڏيون هيڏا پهلوان غلام نبي شيدي ۽ پهلوان اختر جمالي مقابلو انتهائي سخت هيڏا سيد ويچارو غريب آ ڪري ويو آ. شيدي ۽ جمالي باقاعده آئل واري جوڙي آئي آ ملا اکيون کولي ڏسجا هيڏا فوجي جمالي غلام نبي شيدي. هيڏا ملن سان باقاعده هيڏا نياز سائين سائين اياز شاھ سونو چانڊيو راء ڪرو سجاد هيڏا ملن سان غلام نبي شيدي آ گهر. سائين ڏنو گل صوبيدار صاحب ملاکڙي تي ته آهي وڏي مهرباني ان جي. هيڏا ملن سان غلام نبي شيدي جمالي فوجي جمالي. ميلي جا مالڪ سائين غلام رسول گل صاحب ملاکڙي ۾ موجود آهن جنهن جي وڏي محنت هوندي آهي ان ميلي ۾. هيڏا تگرا پيا سائين او سائين سائين هيڏا مل وڙهيا پيا آهن سائين سائين هيڏا مل وڙهيا پيا آهن ڀلي مل ٿئي ٿئي ته سندر بي شڪ. سيد علي شاهه جو قدر ڪريو هيڏا ڀولي چانڊيو هو لاهوت وارو آهي ان جو به قدر سڀئي ڪريو هيڏا ملر سو. غلام نبي شيدي غلام نبي شيدي فوجي جمالي فوجي جمالي باقاعده هائي ليول جوڙي آئي آهي جن تي وڏن جو دل آهي غلام نبي شيدي تي فوجي جمالي تي 1000 بل آهي ان جوڙي تي. هي مل اکيون کولي ڏسجان. غلام نبي شيدي فوجي جمالي مل ٻيا جيڪي بيٺا آهن سي ويل. هٿ ڀڄي ويا پهلوان اختر جمالي ۽ پهلوان غلام نبي شيدي ٻئي ٽاپ جا پهلوان. هي مل اکيون پٽي ڏسجان. مل پهلوان کي منهنجي اپيل آهي سو ويهي رهو. هي مل ڏسو. هيڏا سهڻو سيد اياز شاهه پهتو آ ميدان ۾ ۽ گڏجو اهو سخت مقابلو آ. اختر جمالي ۽ غلام نبي شيدي، غلام نبي شيدي مل شل ٺٽي ضلعي جو صدر آ. اهو مقابلو اختر جمالي سان تمام بهترين جوڙي آهي مل سو صوبو سنڌ ۽ بلوچستان. واه واه هوشيار ٿي جمالي ۽ شيدي تمام بهترين جوڙي هي اسان جو انائونسر استاد قاسم سومرو تمام بهترين ضلعي سجاول جو واه واه شيدي ۽ جمالي ٻئي ٽاپ جا پهلوان اهي ملو ڪيوپٽنس جا انعام ڏيو مصري سومري کي سخت مقابلو واه واه اندران ڇڏائي پئي ڇڏائي واه واه شيدي واه لڳاتار شيدي بادشاह همبادشاهه واه شيدي واه انعام ڏيو. رٻڙ جي ڪا بندوق لڳندا. هي ته کڙو لڳو ته بمب لڳي تڏهن به عوام راضي ٿيندي. سخت مقابلو آ. اياز شاهه تعليم يافته پهلوان، پڙهيو لکيو پهلوان، سهڻو سيد اياز شاهه ۽ سهڻو نواب شاهه. موت سيد موت. موت تنهنجو ٿيندو ڏسين. اڙي يا ڪيمپ سيد لا لڳي آ ميلا لڳي. سيد جي خلاف نه وڃ. علي جي اولاد کي جيڪو ڀائي گهٽ. تمام بهترين پڙهيو لکيو تعليم يافته پهلوان. سيد اياز شاهه، هيڏا سونو چانڊيو ۽ پهلوان سجاد راهوڪڙو ڀلي جوڙي. جمالي کي ڌڪ لڳو ٻانهن ۾، ڪير ٻانهن ۾ ڄاڻو ماڻهو هجي ته جمالي جو اڄ ٻانهن کي ڏسي مهرباني ڪري. نواب شاهه، سيد ضلعو ٺٽو. سائين اياز شاهه هي تمام پوري سنڌ ۾. سيد هي ٻئي چاچا ڀائٽو ڪپ تي آهن سيد اهو مٿو پيو پڇي سنگ ڀائٽو اڙايو خبر پئي ٿي پئي ٿي سيد سنگ هوشيار گنجو ۽ سيد اياز شاهه واه واه هيڏا سيد جو مقابلو آهي واه سيد जवान साईं डॉक्टर जलवाणी साहब मौजूद आहिनि मलाखड़े में। साईं अबू बकर शेरो साहब मलाखड़े में मौजूद आहिनि। हमीशा चौहान साहब मौजूद आहिनि। वाह बुकेरा वाह, वाह बुकेरा वाह। गुलजमान साईं मुजीब जलवाणी साहब मलाखड़े में मौजूद आहिनि। रायल अयूब शेरो साहब मलाखड़े में मौजूद आहिनि। हथ बजिया सोनू चांडियो भाउ बशीर शेरो साहब मलाखड़े में मौजूद आहिनि। हथ बजिया सोनू चांडियो सजाव राव को भली जोड़ी मलाखड़े मौजूद आहिनि। इहे बाइक ते जोड़ी बिल जोड़ी आहे। मलन सो सोनू चांडियो खुशहाल राव करो हाई लेवल जोड़ी आहे। की भले राव करो मारे या कोई मले मुक़ाबिलो आहे, पर हिननि ते बिल कोन थियो आहे। बाइक ते इहे बिल जहिड़ी जोड़ी आहे। खुशहाल राव करो, खुशहाल राव करो सोनू खान चांडियो हथ बराती आहे। जमालीअ कदर कुरैशी जी भाई काॾे कसम ॿुधाए वरी बेवाजिबी कई आहे, ॼाणी करे हुन घरनि में हेॾा वॾा पिया लालू ऐं तालू, लालू ऐं तालू, अव लालू मारे तालू जो कमु लथो। हेॾा सोनू चांडियो सजाद राव करे भई भला मलन, सोनू चांडियो सुजावल बिलेरियो आहे। खान मोहम्मद शेर मैदान में पहलो जीव लगारी हेरा पहलवान चांडियो पहलवान पहलवान सजाद राव मेहरबानी। हाजिया मेरे मंदे बुकेरे साहब जे पहलवान अख्तर जमानी खे 500 रुपया इनाम ॾिनो। मेहरबानी हाजिया मेरे मंदे बुकेरे साहब जो। हेरा रईस हनीफ खान जलवाणी ऐं हाजी रफ़ीक चना साहब मुलाख़े में मौजूद आहिनि। सभिनी 500 रुपया इनाम ॾिनो। भली जोड़ी पहलो राव को पहलवान चांडियो चांडियो सजाद राव को मन थे। वाह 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 भली जोड़ी असांजा रईस हनीफ खान खे हाजी रफ़ीक खे अमीर में बुकेरे अपील करे असांजो बि इनाम रखनि। भली जोड़ी पहलो हाणे चांडिया वाह चांडिया चांडियो वाजी मल मारी हाल हथ पइजी पहलवान जैसे कदर करे चांडियो इनाम कसम खुदा सुजावल ज़िले भलो पहलवान कानू शेरो भाई का यार भलो पे विड़े पहिरीं जोड़ में तूं पहलवाननि जी त ॻाल्हि कर, जेके बिल जा हक़दार आहिनि भाई काॾे पहलवाननि नालो केरु ॿुधाइबो आहे। हेॾा वज़ीर पवर त पइजी आहे या मलक ॻोल्हे ॾिसी हैदर ख़ासकली सुजावल ऐं घोड़ाबाजी भाई काॾे सख़्तु मुक़ाबिलो। मलन ॻाल्हि पे कई त मियां घोड़ाबाजी जा माण्हू इनामी कोन था ॾियनि। कसम खुदा भलो जो जहिड़ो फुटियूं पियो चूंडे कीअं पिया भलो जे ॾींहं में साहिब ॾींहं में वांग पियो खाए। होशियारी हथ पई अचू ॻोल्हे महिल ॾिसजो। भाई काॾे वज़ीर पवर बाबा वाए घोड़ाबाजी जे पहलवान हेॾा हैदर ख़ासकली सजावल वाह रे पवर वाह कदर करो पवर 500 रुपया बिल खान मान शोरे ते लगारी तव्हां कसम आहे मुर्शिद हिन बिल जी ताड़ी लॻे। इम्तियाज़ मंगराज ऐं सदाम मल्ला ॿिए जोड़े जी जोड़ी आहे। भाई काॾे नवां ॿिए जोड़े में आया आहिनि। अखियूं खोले मल्ल जे पेर में ॾिसो दाग थोरो थियो। मल्ला ऐं मंगराज होशियारी हुन पासे जीअं लगारी ऐं खान बहादुर शेरो अहिड़े शेरा तुंहिंजूं मलूं साईं मोह ॾिठियूं इलाए रही साईं असां तो मोह ॾिनो हिते जेकर हथ दया थी आहे। भली जोड़ी दोस्तों तमाम बेहतरीन जोड़ी 6 नंबर टॉप जा पहलवान सेठ हाजी अमीर बुकेरो मल्ल पारखो तमाम हे भली जोड़ी आहे 6 नंबर जी मल्ला ऐं मंगरार हेॾा जीअं खान लिगारी खान बहादुर शेरो मल्ल सोचू बटे 6 नंबर जी जोड़ी तमाम बेहतरीन मुक़ाबिलो। भाई भला पहलवान वाह ते मरियो मरियो। تڪڙ نه. واهه واهه. تمام بهترين پهلوان ۽ ادا جيئن خان لغاري مستان لغاري جو ڀاڻيجو. ادا سائين قاسم سومرو ضلعي سجاول جو چونڊيل انائونسر جيڪو منهنجي سائيڊ ۾ ويٺو آ. سخت مقابلو. ڀائي ڪاڏي قسم آ خدا پهرين هوندو امير شورو جيڪا پراڻا هوندا ماڻهو جيڪا شوقين ملهه يا پارکو انهن کي خبر هوندي ته امير شورو ڪهڙو ملهه هو هو ويچارو انڌو ٿي ويو ويهي رهيو هاڻي آهي ناهي ٺٽي ضلعي ۾ شورن ۾ هڪڙو ئي خان بهادر شورو ڀائي ڪاڏي ڀٽ شاهه قلندر الاء ڪٿي ڪٿي اسان سان گڏ هلندو آ پر هن ٻائيء ۾ قسم آ خدا جو چارئي طرف رڳو شورا بيٺا آهن. رڳو سئو سئو ان شوري تي بل رکن، تڏهن به شورو وڃي لغاريء دسي ٻڪري وٺي. آئون اپيل ٿو ڪريان شورا قوم کي خاص ڪري شوري تي بل رکو، ان جي همت وڌايو. بل پهلوان جو ڌات آ، بل معنيٰ سن. ڪهڙو؟ شبير ملاح پوٽو آ، ٽن لڳو پيو آ. هوشيار، لغاري ۽ شورو. آئون وري به اپيل ڪندوس ته شوري تي بل ٿيڻ کپي. سيٺ حاجي امير احمد جا 500 ۾ جوڙي تي مل ٿي ويو 1500. ٻئي ڀلال پهلوان جنهن ڀٽائي ڪنڊ ۾ مقابلا ڪرڻ آتل آهن. هاڻ بابا شبير ملاح يارن جو يار. شورا برادر کي منهنجي اپيل آهي جاڳو 150 ڪندا تڏهن به هزارين انعام ٿيندو. هيڏانهن اسان جي چونڊيل عناصر قاسم سومري کي سڀن دوستن کي منهنجي اپيل آهي سيٺ حاجي امير احمد کي اپيل آهي ته هن جو قتل ڪيو وڃي. چار ڏينهن ٿيا آهن ويچارن ٿلهه تي ويٺو آهي. سڀئي دوستن جو قدر ڪندس وڃ. ختم نه ٿي آهي. جيئن خان لغاري خان بهادر شورو ضلعو ٺٽو ضلعو سجاول ٻئي ٽاپيا پهلوان. شبير اسان جو دوست يار ويس شبير ملاح صاحب ملاح صاحب موجود آ. ملڪ کي انعام ڏيو. جمالي جو قد ڪو جي ٻانهن ۾ ڌڪ لڳو يا ملر سو. واه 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 بس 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 لڳي تاڙي شوري جي. شورا برادر کي منهنجي اپيل آ شوري کي ايترو انعام ڏيو جو ڀري اميد. دوستو ڳالهه ٻڌو ته تو شورا تي مائٽ ملائي ڇڏيا هيڏا هٿ پئجي ويا عنايت قاسقلي ۽ سو بابا سوني چانديء کي انعام ڏيو. سونو ڀلو پهلوان سوني جو قدر ڪيو هٿ پئجي ويا ڪنهن کي جنهن لغاري ٻئي ملڪ ڏيو ان کي اپيل. صدام بابا اسين. پر شونا تون هاڻ ڪنهن سان وڙهه، ٻائي ڪاري تو تي بل به ٿيندو انعام ملندي. هٿ پنهنجي عنايت خاصخيلي ۽ ٻيو اسان جو پير پيار دوست ڀاء شبير ملاح پوٽو غلام الله خان جنهن هڪ سئو رپيا انعام مون کي ڏنو لاهوت تي. جيئن لغاري ڀلو پهلوان آ سڀن دوستن کي منهنجي اپيل آ رضا جيئن کي انعام مٿان ڏيو جيئن ته ٻئي ملو. عنايت خاصخيلي نياز حسين. جيئن خان لغاري جو قدر ڪرو لغاري جو انعام 500 رپيا انعام حاجي انور احمد سکيء. رضا خدا را مل ڪري لاڳ ۾ ڪير نه ٿو عنايت خاصخيلي. ادا وڃي ويو ادا جو جمعدار چئي ٿو ڇو نٿا ويو. انڊين واسي پهلوانن کي انعام ڏنو آ ۽ مون تي دوست علي ملاح تي ڪريم داد ڪلمتي جو 200 رپيا بل. پليز جا پئسا 200 سنگ 2 لکن. تاڙي لڳي نه پئسن جي تاڙي لڳي. باقي اڃا ڪا اختلاف رکندو ته حاجي آئون دوست علي ملاح وارو وڙهان ڀلي ملهه هاڻي ٿو وڙهان. دعا ڪر ته عبدالله ته ملاح کي ٻوڙيان. ابا ملاح ميدان تي اچ ته توکي پارسل ڪيان. مير حسن سولنگي مير حسن سولنگي جو ملاکڙا ٽي وي چينل باقاعدي اسان جا ملاکڙا موڪليندو دنيا ليول تي هو منهنجو مهمان آ هن کي آئون پنهنجي طرفان 1000 رپيا انعام ٿو ڏيان هو اچي 1000 رپيا مون کان وٺي. ۽ ٻيا به ان جو قدر ڪريو. هي پنهنجا ملاکڙا باقاعده دنيا ليول تي موڪليندو. ملاکڙا ٽي وي چينل لکي ۽ سرچ ڪندا يوٽيوب تي هي ملاکڙا اوهان جي اڳيان هوندو. ڀائي ڪاڏي هن سڀ قدر ڪريو. هي ڀائي ڪاڏي ملاکڙن کي ٽالي ڪيٽ ڪري يوٽيوب تي ڇڏيندو آ. اهو پوري دنيا ڏسندي آ. اها پنهنجي ميلي جي عزت آ، پنهنجي ملڪ جي عزت آ. هن کي سڀ جيڪا موجود مهمان ويٺا آهن انهن کي اپيل ٿا ڪريون ته هن سولنگي جو قدر ڪريو. ۽ هيڏا امتياز مڱرار جيڪو ٻئي ملون اڄ ڪري ويو آ، اهو ڀلو وڙهيو. هي به ويچارو ڳوٺان دل ۾ اميد ڪري آيو هوندو ته آئون پنهنجي ٻچن جي روزي ڪندس. الله سائين الاء ڪهڙي ڳالهه هن ۾ راضي آ. 10 رپئي ڪا. ادارو مير حسن سولنگي کي سڀئي انعام جو هي چارئي ويچارو يوٽيوب تي ملاکڙا ڀريا آهن. هن کي 1000 ڏنو غلام نبي شيدي هن جو سڀ قدر ڪري. مير حسن سولنگي جو هن سيد اياز شاهه کي انعام جو خاص ڪري جو مقابلو ٿيو عزيز. قدر ڪريو هي ويچارو ملاکڙي ڀائي ڪري ٽالي ڪيٽ.